Audio Jungle. الو، جوڑ مروارے۔ منتوار۔ برابر، برابر ہیں، گلایش ہیں۔ درو کاران کو، ہر چی کہ تو کیا من گوشتگه۔ تئی سرسوجان پوست مستران پہ جته۔ من نزانم بچه کما کینه من چونه کو۔ خدا دست بیا۔ زانه؟ ہمے دو رو پش کپته، یک کم که پریشان۔ پیسرون چی کرتی، تبلیغات شروع کرتین برابر۔ بله خیر بی انشاءالله۔ تو ہاں، ہیچ جوش مجن۔ منتوار۔ وا وا بچکاں، حق انت من شمارا بگوشم، من چہ دلئی جولانکی چہ شمئی محنت و ای مدد کنگ منی منتوار ببوں۔ پہ وت یک برابری چاپ بجنے۔ وا وا، وا وا۔ شمال جان، رندا درستیں براتان بیار پہ سبارگ مئے شوی لوگا۔ برابر ہے۔ منی براتان بیائے پہ سبارگ مئے لوگا۔ سوارگ اڈ کنی؟ نه، نه، نه۔ ما سوارگ اڈ نکنی شاہی جان۔ چہ ناکو باران و گہرام جان و عزت جان سوارگ و کاٹ شاش ہنچ پہ ثواب دہ ملک مردمانا، ما پہ چی سوارگ اڈ کنی؟ تن ما گنوکی ہنگا من کنگی گفت باز میارے ورگ۔ ادا زوال با۔ بلایت۔ بری، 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 دیگه کاران کنی ما۔ کنگی، کنگی، ورگاو دے۔ ورگاو یاسا۔ اوہو۔ ہاں، میر گوہرام، منی شور چی ایں؟ من شمی سئیں نفراں و ڈاڈیں نا، آن سرا بھروسہ منا۔ بلے آ دگہ دوئیں نفر، آیان سرا بھروسہ نہیں۔ مردم آنی کارے کہ ما لوٹیں کت نہ کناں۔ باران جان، تو وتی کاران رندگیری بکن۔ تو زانئے مزنیں مردمے، آ شورا پیسریگیں تو رپکیلان تو زانئے۔ شورای رای پہ سئے نفر ندروں۔ آ دو نفر سیم نکن تا 4 سال گو من تو۔ آن اگہ ہفت پشت قبر ہم در کپی، آن دستا ہیچ نبی۔ تو ای ہبر سرپد ئے۔ ہاں۔ او زانئے ہم؟ ہاں۔ من ای دوئیں نفر ہور کرتہ جار پچی؟ نزانئے نہ۔ من ترا گوشوں، شان من ہور کرتہ ندروں کہ ای ہر درج کہ من تو کرتہ شی نیم بی بی۔ ہاں۔ ہاں۔ فقیر جان، وتی قوم، سیاد، وارث، دوست کہ ہتیں درست بگش۔ ہمیں رای واسطہ؟ نہ، من رای چه ضرورت ہیں؟ تو نزانے من گوہرام، این رای درست کیسہ من، ہاں، ادا۔ تو وت زانے دل پدے یا برا۔ یا چیزے گوشو۔ بگوشش بیایں پہ چاشت و شام ہم دم بورم برواں۔ وت دل سیاہ مکن۔ راست گوشی میر گوہرام۔ آیاں پرچی وتا چو دل سیاہ کننتے؟ ما ہر چی کنے ثواب ہاترا کنے۔ گچین کاری ہے، غرض مارا نہیں۔ کام۔ سیانی واسطہ ریپ دی، اشمی واسطہ کارت شارت کارا۔ عزت شر، عزت۔ عزت، عزت۔ آو، بس شمار دیاں۔ یہ چارتا شنبے روز کڑے لمپشتی واسطہ کہہ رہے داتے ہیں۔ بروے، بروے۔ شاہ واسطہ ریپ دیے، شاہ واسطہ ریپ دیے۔ ندر پہ سرے، آ۔ کارت شارت، عزت، کارت شارت، ورگ، همه چی۔ عزت، دوست، کام۔ بچه محمود کوچ بیا دا عزت کارت شارت۔ بیا۔ شان واسطہ ریپ دیے۔ ای سیانی ناوا۔ یکی، اگه من یکی، یکی دی۔ نه، ای سیانا ائتلاف استے۔ عزت، تانکو، ائتلاف نه، عزت، عزت۔ بے کاغذ دریں پارٹی، مچسپی نہیں ہوتا۔ اڑے سوت شامبا ور کن بیا دا۔ دلونی۔ نه، نه، بات۔ ما شر مردمے۔ خبر واسطہ مردم شر بیتے۔ شمبل۔ عزت، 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 عزت۔ شمار بستی۔ یا رب عزت۔ آقا، شما تمامیں خانوادہ، برات، گوہار، مچ مہلوکان صحیح بکنید۔ آئندہ انتخابات شمبل گردے انتخاب کنیں۔ اگہ شمبل انتخابی پہ ملک ما شما سک فائدہ ایں۔ زحمت کشی برات شما ایں، شما ملک مردم ایں، شما گوں ہمکاری کنیں۔ مردمان تا برات، گوہار، ہمسایگ، ہر کس جاہ یاری بگوشی بیان۔ باندا ساعت 4، ساعت 4 باندا بیاین او دیوان جاہ، بیاین رای بدین۔ من شموشے، شمبل سکیں شریں بچکی۔ من پند داتہ، من گوشتہ، راہچاں پہکاں زان۔ ہر کجا کم بیاری، پدا ہم ما گوشیں گوں۔ بلے ای طلبی کنگ شما ہم بیائے گوں، وتی میتگی مردمان یک پہ یکا شما ہم گوشان بکنے گوں۔ من برات شمبل، ساعت 4 مردمان یعنی تی ستاد۔ تو گوشان چی گوشے؟ چه خبری کنه؟ و من وتی حقیں گپ بجنم برابر انت دگہ۔ آ چیز کہ منی دستا بیت کن، منی گوشان ساعت 4۔ ہاں؟ شما چی کتے؟ ہو، ما با اصلا دلجم بی، ما مراگش واسطہ چی چی نکتا۔ ساز زیمل پاما تیار کتا۔ لڑیاں، لڑیاں۔ چی برابر انت، پچے کہ ہیچ ستاد ساز و زیمل نبوتا۔ لڑیان بل من گوشت، ہاں، یا اللہ کنه۔ بچا، شمبل۔ تو برو بچا۔ منی پتے ستاد توکا من مردمان دعوت داتا تے ستاد بیا۔ من وانتوک وانتا تر چو بگوشم۔ واللہ باللہ۔ من گوشت ای ساعت نہ آسا من پہ چپوشت من چپانٹی۔ شاباش، شاباش، شاباش۔ بلے مردم باز شمبل۔ جارون جتا تے بیگا۔ واللہ۔ باز مردم انشاءاللہ۔ بلے من و شما چیزی کہ من دستا بی، ما آگی گپ بجنو۔ ہمیں ورنائی وتی توک و توانه۔ ہاں؟ باز وش، اصلا ہمشی بی وش۔ شما پہ درد نبی۔ من سکتہ دگہ نہ۔ آنگو پان من پچن۔ نام بگر شمبل۔ ہر چی توانه نام بگر۔ ہاں۔ آ کاران پیشگین تو کتہ نامش بگر۔ من بی نام بگر۔ ہمیں نای نام بگر بگو مو بست بندی کنے، ہاں؟ شریں گپ ٹوہیں۔ منی برات ہر چی تئی توک توانے بگوش۔ ندر۔ برابر۔ گیشتر مگوش۔ دعا بکنی باز مردم بیه، ای ساعت 4 دیوان برابر برجم دارگ ببی۔ الو، ہاں۔ چی بوتا؟ تے ستاد شمبل چاپ ڈول نے؟ کیشا؟ نودان و، نودان و سنگتانی؟ شہر، شہر۔ الان، الان، الان۔ صبر کن، تو صبر کن۔ بابو، بیا۔ چیه؟ بیا۔ ای اسلام پت نودا کجی را؟ دیم دو کم سامان وسایل کم پس ستاد بگی بیاری۔ الان ستاد شمبل نودان و رفیقای چاپ ڈولش کرته۔ تو صحیح ہے یا نہ؟ مردمان جمع کرتے چاپ ڈول، شان جمع کرتے پر رای گیری۔ سوار بو، سوار بو، تا اعصاب خراب نہ۔ سوار بو رے، سوار بو، سوار بو۔ برے۔ واجہ، بلکہ من چہ ای درستیں کاندیداں امبری ورناتر و کم سن سالتر اوں۔ بلے من گوشوں، من وت ہمی عام رہشونی لوٹوں۔ پید کہ پیسرگی شورایاں من رہشونی بدے۔ یک کماشی الم باید انت کہ رمن ببی۔ بچا ورنا جان ترند ہم ببی، زانتکار ہم ببی، بلے سر سوج کنوکی لوٹیت۔ سلام علیکم، ناکو باران۔ مئی دیوان ساعتدار تو ما دل یکی متین کہ می مردم ہم شما۔ بلے وت ما وت بچا من ناکو۔ غیر چشی کہ وت یہتہ، درستانی گود یارتہ۔ خودمانی و وت ما وت شیگی واشتیں واجہ۔ بگوزی۔ واجہ گوہرام عزت۔ بگوزی۔ شمبل، ای چی کار تو کو؟ من ملک خدا بوند نیستی؟ تو بچہ تو چی کتا؟ سخنرانی کنگو۔ من مجوز ہاں، چونکہ شمئیگا ہنو واجہ مجوز ہونگے۔ شی کہ ما مجوز سرا گپ جنگوں۔ پاسگاہ جست۔ تو لوٹے مارا میتگ مردمان دیما کلاگی بکنے، ترا جواز ہستے؟ پہلی لوٹو۔ واجہ۔ بلے ہمو لیبان شی بچار بابو، و سر کو زامات۔ گندگ و عزت، گوشت بچار تا کجا رو؟ واجہ چیے بوتا؟ باور کہ من سرپد نہ اوں شما چیے گوشی؟ وچ مت سر۔ شامبل، شامبل نہ اوشتے۔ در میرا پوچ پادے کنه دیگه فایده ای نه یا۔ ناکو باران، تو سودا کن۔ ای می کاندید چوش مکنی۔ چی کرته؟ چی بوته؟ ناکو چی بوته؟ تو ما رو بگوش۔ تو ما رو بگوش چی بوته؟ ما که نزانیں چی بوته۔ شاہی، تو ہبر مکن۔ تر نزانه۔ اگر تو زانتگ، گو شمبل ہم چاپی نبیتگ تے۔ ناکو جان، دی مردمان مار چون مکن، پہ خدا بچا۔ مروچی می عزت و آبرو مبر، ما ای مردمانی کاندیدیں کلام گپته مارا۔ تو بچا ندرو۔ آب شیپاکی دور گوسته، باور بکن۔ یعنی شان گوشن فعالیت اجتماعی دیگه۔ عورت فعالیت اجتماعی۔ نه، نه۔ چون نه؟ چوش نه ممنون۔ شکی چی کتا؟ یہ چی کاری تو کتا؟ یہ تو کتا، اگر نه عزت کتا۔ شما را چه دیگه کسی نه۔ من نکتا۔ شما ہنچی آتے من بلکہ من جنک کشی باور کن۔ بده عکس من۔ 100 سال من چین کار نکنم۔ واجہ ہاں۔ واجہ ہاں، ہنگہ شما من دیوان نشتگی نرفتگی۔ حق کہ من شما را بگوشم، من چی گو شما را؟ واجہ پیش شی کہ شام بیایاں، من چی گو؟ من نگو کہ اگر خدا لوٹے، من ہنگی چیم بوتوں، من یک کماش بایدن سرکش بده، من پیسرگین شوراییم بایدن کہ من سرکش بده، گڑا من یا اون چوش کنو۔ عکس بیار، بیار، مارا بے عزت کن وتی عکس۔ برو، یہ سود زامات سربت کن۔ من شیه پیش نداشت شما بهندی ها، باور کن۔ من گوشم بچه انتخابات و هوشتک سالم باد۔ هر که لایق انت و حقی آئی بکٹی۔ من هر چین که تو کو توان بی، بلے حق انت کہ یک مسترین من کشا ببیتیں۔ من ہچ بر چوشین کار نکنوں۔ بیا اون چو بکنوں و بیا عکسوک بکش و آدگہ تو برو ہمے ٹیروک ء نودان ء چک اسلام بزرگ۔ بلوچ تو کشتہ ہیں۔ واجہ ہم بخشش بیتے۔ شمبل جان پہل کن۔ ما روگ اتیں ستاد نودانی پت کلک و نودان گوات بیار۔ پاد بچہ۔ نہ، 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 نہ۔ واجہ عزت یہ شتو، ما وتی ازم ہنر پیش نداشت، زیرتے برتے من برنامہ لنگ تو چو مکنے نا۔ ازم ہنر ہے۔ پاد بچہ۔ بیا ہمو ستاد۔ در من شما گیری، واجہ شما ہیچ چیز ہیچ کس کہ نہ بچکا یک کہ نہ رو چی کر، ما ہیچ کس نہ۔ شامبرش گیر نہ، بابا نودان برم۔ میں کار لنگ بیتے، واجہ سلام علیک۔ ما یاتے ادا شمائی سلام علیک بکنین و گندو کنین واشاتی۔ واجہ ستاد ما پچے۔ شما بیای اودا پاد شما چم ما۔ واجہ پہل لوٹو۔ واجہ ہم نندی، چی چہ برے؟ ہچی نبوتہ۔ واجہ عزت، شی واجہ نہ کہ شما یاتگے مئے ستاد وتی پجار کنی۔ بیا واجہ۔ عزت، شی قانودی نہ تو بیا ستاد شمبل فقط پجار بکن۔ قانود مانود من سر نبی۔ واجہ ہاں، بیا ستاد، من در خدمتوں۔ بچہ، کنگلاں، تو ہم بیا اودا آب چایی بکن، کارماری بکن، زرماری گیر پہ۔ واجہ بفرمائی، واجہ بیائی، بفرمائی۔ بیا واجہ، بیائی۔ بلے یہ گپا بیل، دوشی ما چطور سیلیں وابے دیداں، چہ باور کن۔ چی واب دی؟ بلکہ واب دی شمبل برنده بوتا، ہاں؟ شمبل؟ شمبل نہ جگر، وتی آیندہ باندا تو واب دی۔ او نہ، در پتی آیندہ بچہ۔ آو نا۔ آیندہ چون گپ بزانے، ما سک پدر بیتوں، باور کن۔ پچی؟ ما آت کہ پدا تیپت کے روز تیپی مار بزیتی، تیپی پدا نہ مانیتے۔ مردم مرور بیتے نا۔ من پہ نہ مانیت؟ چی نہ مانیت؟ تو من پہ تو واب دیتے دوشی؟ نہ، شو ہمیں شامبل نہ ماننے نا۔ شامبل نہ ماننے۔ شورا آؤ۔ اڑے ڈام تو گوشے کہ من شامبل واب نہ دیتا۔ انو چون کہ شامبل پاد پاچ بی، تو شامبل واب دیتا؟ یہ گپا وائل کن، شامبل توار کن رہے۔ شامبل جان، بیا کونی برائیں، جلدی کن۔ پہ ہزمت لانک بستہ ماڑے اوشتاتگیں۔ اوشتاتگ شامبل، شامبل جان۔ تو ادے اوشتاتگ لانک بستہ، مفت۔ اوڑا تو می ہبر گوش کن، درست ود موچ برندگا۔ ارے، الان من کٹ موش۔ دوشی تا ساعت 4 ایشان لگ۔ واہ، اڑے بل شوق شامبل۔ بچہ شام پہ چیزانی کہ من واہگ ہے۔ چرجان، یک، دو، سه، چهار، پنج، شش، هفت. استاد شمبل! اگه دو استاد شمبل! یا هتن، درست. شری بند نکردی. گری کشیدی. مارے گوئے نودا کپتم چار۔ شی پہ دگہ پتی بوتے، کسی چوٹ کی دیا، برو، برو، بابا، مار آپ بدے۔ تمام مردمان گوشیم چه سوارگ و شام یا مرو آخری روچ۔ چار رو کل من کار همشی نا۔ مرو گوشی تو کنی زانه۔ مرو چه اگه شما کو کو، دگه روچ من درد نو۔ بنزین تے کار مبی۔ بگر دست، بگر دست مرو چه شما۔ امید من خدا شمایی۔ بس۔ برید، برید۔ بیا واجہ۔ بیا، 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 بیا۔ بیا، بیا، بیا۔ بیا، این، این۔ واجہ تو ہنی صدق بیتے؟ اڑے ما گوہ، یا ہری روچ درستی مہلوک جود و جار و تبلیغ و چیال کن۔ بلے شمبل بند کتے۔ بلے ما ہما اول زانت، شی لیب و سیاستی۔ باران و گوہرام لوٹا میس بیسیگی وقت منا رد بدن۔ بلے کورش واتا۔ اے دفعہ دیگه نیلو۔ ہاں واجہ، ما بھی نیلی نش۔ ما پارٹی اڑی شد وا۔ پارٹی تو یک زمانی تو۔ اڑے شد۔ ماری بھی شموشن تو چونے مردمے۔ برو گرک بے راہ میارتا۔ بچکاں، منی خیال ء شمبل انی رد داتا۔ نزان چون بکاں؟ اڑے ہنی چون بکنے؟ درستیں مہلوک ء بگوشن شمبل ء پد کشتہ؟ ہاں، دگہ چشکہ شمبل دگہ ہچ کا راہ نہ۔ اوڑے، اے وڑا بیت کن۔ بلے دگہ کارے ہم بیت کن۔ واجہ، کئے زانت مروچگین روچ شمبل بہ خاطر باران و گوہرام پد کشی؟ من زانت لال بابو، چی سیاستی ات، چی ٹوٹلی ات، بلے بچاری مروچی لوگ پہ لوگ، میتگ پہ میتگ، مردم پہ مردم اگہ منتہ، کار بکنی۔ شر۔ شما کجا؟ الو۔ ہاں اسلام، تو بگش۔ چی بوته؟ چوک ته چاتی کپته؟ تو چوک ته ستاد شمبل چاپ و ڈولی بوته۔ چی دیگه نیمونی؟ اسلام، ما ای ستاد دستو داته۔ بزو، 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 چی بعد چی، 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 چی؟ بزو که بیا۔ تو چی کنی؟ الو۔ تو انجام ده۔ کجا تو؟ ہاں اسلام۔ چی راست کن، چی بوته؟ راست کش بگه۔ چه چی شو؟ چوک ته چاتی کپته، دست پادی پروشته۔ بالاتر که۔ آنگا، آنگا کشه۔ بچه اسلام، مروچگین روچ منی چوکم تا چاتی بکپتی نو دست پادی نه، گردنی پروشتی، من ستاد ویل نکن۔ باور کہ شمبل شی باران گوہرام ہیلتیں، دگہ ہچ کہ نہ۔ بچہ کنگی، من پت ناک باران ہچ بر چوشیں کار نکناں۔ ہر کہ کتہ مئے حق جنا۔ آسمانی منی حراب کتہ۔ اے آہری روچ تبلیغات چوش ببیتیں؟ اوڑے صاف دلیں شمبل۔ واللہ ہر سرچی مردمی صاف بی، راست بی۔ اے نا، صافی و راستی ء نپ و سودان بچارش، واشش بچار۔ من زانو، عزت من گچو عزتی کارے۔ او، بیشی بری پانک پیت دور دیں، وقت بزان۔ ما شما یاہیں چاریں دان کئے کجا بیدین چوش کرتا۔ ایوڑی مردم پہ پارٹی گیوا۔ او، نہ۔ اول نودان سر کنگ لوٹی۔ باید انت پائی کاری بکنے۔ رند بیائیں دا بگیشینے۔ برین دیگه۔ گڑا شمبل گڑا ادا چون؟ مردمش حیران کرتا، ہچ سال چون نبوتا۔ ہر سال گوہرام و بارانی شورائی گپ و جیڑہ بوتہ۔ بلے ہمک سال شمبلی درکار نبوتہ۔ پہ ہمے ہاتر ہزاراں ہبر سردر پیم بوتہ، لہتے گوشہ ہوریں، لہتے گوشہ دژمنیں۔ ہنی ہمے گپ شمبل ء پد کشتہ و شورائی نہ اوشتاتہ۔ آ ہم آہری روچا ہمے جیئند و کینگی مارا سہی کرتہ۔ اگہ نہ، واقعی ہنچیں یک رہی مارا ہستیں، یکیں رہ ما ہاں وتی پہ شمبل دیں۔ بل تو دیستہ امان اللہ شمبل بری بری ہم وشیں کارے کن کہ مردم پہ ہمشی دلجمیں۔ پدا پدا یک ہنچیں سلیں کارے کن شہ دل رو۔ مثل ہمے شورائی لہتے گوشہ ہوریں، لہتے گوشہ ہور نہ ایں، پہ ہمشی مردم کم کہ تہی مانتہ دگہ نزانہ چون بکنہ۔ واقعی ہنچیں مولوی شمبل برجتہ۔ شمبل جان، ہما سر شپا تانی چو ملور اتو۔ یہ ملوری چہ دردی دوا کنت کولی؟ ہاو دگہ، نو چہ وہدیا ہاں نو نادرو۔ چیہ کنے نو؟ چیہ کنے نو؟ شما درست وتی گپان جت۔ من ہم گوشتہ، ہر پیم کنے نبیت۔ ای شمبلی کیسه پسته۔ کاکا، وابو سلیں گپے نہ کنتیں۔ ما درو بریں لوگ پلوگ درستاں حقیں ہبرا بکنیں، رندا درو بیاں ما رائے بدیاں، وشیں گپے نہ۔ باندا چی بگوشیں؟ حقیں ہبر کئے بگوشیں؟ باندا تبلیغات ہلاسیں، ہلاس۔ ہمی چٹی کہ فرمانداری مارا داتہ لکتہ کہ باندا ہر کلہی تبلیغات حساب بی۔ واللہ پہ بے حیپی چوش بو۔ آخر ترا چکار نودانہ کہ پتی ناکوی پہکیں راج و طایفہ وتا پہ عزت کوش دیر کو، مردم پہ ہمشہ وتا بزگ کنتے۔ اگہ من ہبر مکنوں مردم دل پٹ دل ترک بی۔ اڑے بیل تہ بیت۔ تو زانے مئے دل سچک پچی ایں؟ تو زانے مئے دل پدردی پچی ایں؟ اڑے دل ما سیستہ، ہفتگے کہ جان ما واب ندیستہ۔ آئیلان بوتو کہ آئیلان بوتو۔ ہنی بیت مارا رو گوارا رایان برا سیاکے۔ حق نہیں نا۔ شر گوشیتے، حال حراب گشتہ۔ اے بیگاہی تہ ہنو 100 نفر من جست کنتے، شمبل ناکو بارانی واسطہ کر کشتہ یا عزت؟ تہنا یہ گپ بیتی اوں ساک شہر را۔ اچھا گوشاں شمبل ء سجویں ملک چہ وش ہزار بے ہزار کتگاں، سجویں بینک بے ہزار کہ تہنا ہمیں بجگ واسطہ آئی ء گوشی ہمینچو زر گپتہ کہ بینک ء پہ ایر کنگا شزار بے ہزار ایر کتے نہ کنن گیگینی۔ ملک ہنچو گوشگن رندا ما گوشے پیروز ٹوپ ٹوپینی۔ اڑے نوٹوپ، اللہ پہ رسول بچا، ایچو ٹوپ مبند۔ برو توبہ کدگے نا۔ بچہ ٹوپ چیے؟ دروگ چیے؟ ویل کنے گپان ہنو ٹوپ دروگ وہدیں۔ بس کنے، بس کنے۔ ہنو من چی بگوشوں، چی بکنوں؟ شما من بگوشی۔ ای کار منی ردی کاری بوتہ؟ منی ردی کجا بوتہ؟ پہ یک شریں کارے کہ واجہ نودانی رکینگ، مروچی نودان مرکتین چون بو؟ شی من ردی واجہ؟ من چو ببا، منی گوٹ ہشک ببیت۔ من ردی کجا ایں، من شی نزانوں۔ ما ہچ پشتا نکنزیں۔ پرچے ما پشتا بکنزیں؟ ظلم مردم برو دگہ کرایہ بدہ، ما وتی گوٹ ہشک کتہ، ما انچو شہر وانتہ۔ پرچے مارا دگری گچین بکنہ؟ ہنچوڑے اگہ شما مسلمانی باور کنی نہ، مروچ اہنے گردن و چوشے پچی اہنے رگ چوشے آسمانی و حرابیں گردن و راست نبی۔ پچی مزار پچی بہاتر ہمشان کاران نہ۔ ارے مبال، مبال۔ گوانکو کش، گوانکو کش۔ زوکا۔ زوکا، اڑے من پت من زانو۔ اے، نہ گوشتو۔ او۔ بچہ، بچہ، بسم اللہ، بسم اللہ۔ عزرائیل، ہاں؟ الو۔ سلام منفی جان۔ لوگا بیا۔ واجہ ردی من چی؟ ردی من ہمشی بوتہ کہ من رابطہ نودان کو راکینت۔ نہ منفی۔ اے ہبران چیا؟ ما ہم دانو۔ ہاں؟ ما شامبل شن لوگاں۔ پتی نہ رابطہ، ناکوی نہ رابطہ، ہچ کہ نہ رابطہ، درست نہ رابطہ، بابا، شامبل وش داتہ، دراک و دراک ہم دیں۔ من بزانتے کئے من ستا چکتہ من دل و پر، دل و ہاک۔ مردم بزانتے کئے کار کتہ، این دژمنی چی بابت بوتہ؟ نہ۔ نہ واللہ۔ یا خدا۔ مردم چی زانہ؟ من ہم دانم من پہ۔ او۔ او پچی جاک کنے نا؟ باش، ما کدی گو من لوگ نیا۔ ہو، لگو من نیاں لوگ۔ شر، شر۔ عزرائیل جان۔ شامبو جان، تر کار چیز نیه را تو؟ من پہ ہنو گوانک جت، ہنچو جذباتی ات کہ مگو۔ وش ندرو، وش۔ شامبل جان، ولی یه چیزی ندرو۔ شی کہ تو پد کشتہ، درستی ملک ای حال گشتہ ندرو۔ شنگ ای حال۔ الم، الم من تر شی کہ بگوشو ندرو۔ پہل کن۔ من نہ لوٹے شی کہ تر بگوشو بلے۔ نہ، نہ، نہ۔ اڑے نام خدا انت دودا۔ شامبل جان پدا نہ کشے۔ ہچ پدا نہ کشے۔ من وت ہمساہے ہچ دوئی بلندگوان پیٹ کنو۔ ایدا چار دانہ جارک بجا، مردمان سہیگ کنی۔ بگیج بچہ۔ مردمان گوشی کہ باند بیا رای بدے فرماش ما۔ تا باند رایگیری ٹیم باز وہدے۔ سہیگ شی کنی، تبلیغات کنی۔ جنگ قاضی۔ اوڑے تو مگہ چما پیشترے، چو لیبز لیتارینتے؟ نہ، تو پیشترے پتے۔ واللہ۔ بچہ ہنو نماز وقت بیل شانہ۔ شمبل جان، بل تئی دل پدردی باز من پدرد کرت۔ دگہ رندے پہ شورا ہوشتے، دل نگران مبو۔ پہ پاسگاہ درست چیزان من لیکتہ۔ آ مردمی ہم تئی ستادی زوال کتہ گیر کپی۔ ندر تو پچی دل نگرانہ؟ من اگہ ہبر مکنوں، من دل پٹ دل ترک بوں۔ مردمان شردران بچار۔ گوشن کہ شمبل وتا کر کشتہ۔ نزانن کہ بیچارگیں شمبل گیش نودان نبوتہ۔ یہ بدبخت مسکین بگوش لابوش کہ رفتہ کہ نودان بچکو کمک کنت۔ نو آئین ہبران بیار بچار۔ او چی؟ آ ستادش کہ آ پیم گارت کو۔ ہاں؟ تو ریان یارے، ہمی پارٹی پہ تو رای دن کہ تو رای نہ یا ہوشی توی ہبری نہ، ہیچ جوش مجن۔ تو پچی پریشان ئے؟ راست گوشی۔ او شمبل، یک گپے من ترا بچار گوشانت گوش بدار۔ پہ تئی کٹگ و پہ تئی سوبین بیگ، ہمے تئی سنگتان و ہمے تئی لیب جائی بچکان بسن۔ تو پچی پریشان ئے؟ خداوند متعال وت ہما مردمان کہ دل پاک اَں، تئی دل پاک ایں، انشاءاللہ اے گپ پہ سہیگ بن۔ پاک معلوم بن گپ چی بوتہ۔ او بچکاں، مروچ شمے چکاس روچ ایں۔ باندا شما کٹتہ انشاءاللہ۔ اگر شما نہ کٹیت، من بزاں یار جان نہ ہوں۔ وت ڈڈ کن۔ دل مور چہ وتی۔ انشاءاللہ بچکاں۔ برے انشاءاللہ۔ گورگان بزاں وت ڈڈ کن ہیچ۔ منتوار بچکاں چہ درست منتوار۔ خدا حافظ شمبل۔ خدا حافظ۔ الو۔ سلام ناکو باران۔ جوڑ ئے، ڈڈ ئے؟ نہ، ما چہ ہمے لوگوں۔ چہ باز ستادی ششتہ پہ بازگ، جتش ستادش زوال کو۔ نہ ناکو باران، آئی، منی برات ہما ودیں بے عقلی نہ بوتہ، ہنو ہم بے عقلی نہ۔ مردم نزانہ ناکو باران، ولی شر شما بزانے۔ ترندی رندا گوشونت۔ چی گوہ؟ واجہ چی گوہ بان پہ؟ اے چی بابا، ہما ہبرانے۔ بے عقلی شمبل، بجتہ شمبل، اے چی ہبران؟ من زاناں دگہ۔ برو نماز۔ مول پور علی۔ تو ادا بچار گو، مارا دا رای داؤں یاں باریں۔ سجلوں باریں گو گو نہیں۔ ناکو جان، ایتی سجل۔ سلامت بے بابا جان، چونے؟ بیل شان سہی بوتے چونے؟ چی بوتے؟ واجہ کار ستاد چیز کرت و رگ و ناکو باران ہور بو۔ کے؟ شمبل۔ یا واجہ؟ باور کن۔ بازیں جا کجی کو تبلیغات شپا الکی بوتے جز چیان نہ؟ نہ بابا، شان بیل، مئے بچکاں مارا کشتنا۔ زہکاں۔ چیہ گوشن؟ گوشن بابا، ہے یک رای پہ شمبل بدے، یک رای پہ شمبل بدے۔ الان شمبل کہ نہ انت کہ ما شما برین و رای دیں۔ برین رای دیں۔ ہما مردم دوار در کنے۔ شر۔ چشم۔ برو، بچہ چیہ کنے تو؟ تر من در گوہ مردم تو درست یار مازن نسی۔ تو آ جا برو، آ مردم بگین۔ بس چوٹتگے تو زاران دے۔ بس کارانی آن چی زود۔ پیسر ماشین حرکت دے۔ برو دیست۔ دیست، باش که حالا سه بیته. خدا رانندگانو زر دا که این مردمان پر رای دهگ برن بیارن. خیال و راحت. بابا، هیچ مشکلی نیست. بابا، شما پریشان مبے. رای و میشمی بیتا. عزت بگو تا ایدا اوشتات نکنه. ننده وتی جا. پہ ہیچ دیر کت شما پانگونے۔ زی زی ندرم. بچا منی مردم و تو ہے. تو باید من حال بدے. بچا کئے گیش بی، کئے کاٹی، کئے نکاٹی، تو من حالی بدے۔ من انتظارم تئی۔ منتوارم واجہ۔ گوانکی بجن۔ ہاں، بارے، چون کہو؟ میں شما دل ڈاڈ کے۔ بارے چی گوش می گوارم؟ باران جان۔ آ اشمی سنگت نہ ودانا۔ آئی گوشتی، من امبری شمار زو زو حال دم بارے۔ رایان بارے نتیجہ چی بی؟ ہاں۔ چطور حال دم مارا؟ الان گوانکی جا۔ ہاں، انتظار کا سر۔ وتے، من زان کنم۔ الو۔ ہاں بارے۔ چونی؟ چہ درستن؟ کمتر؟ نبو ہچ گپے۔ بلکہ گیشتر ہیں۔ تو مار دلاپ کو وا۔ شمبل اول بو۔ خان بلوچی دومے۔ اے جنین ما کمتر بوتے۔ او دلو۔ گتو شکر کسی گوشی کچ گے۔ او دلو۔ تو چش۔ چی؟ عزتو سومی نفر بی؟ چی زن ملک بے صاحب ہاں چو؟ تو گوشی کنا؟ اے بازیں زراں، اے بازیں ہرچاں۔ او، چیت بگوشاں شامبلوک؟ چست کنی لالے، چست کنی دیگه۔ شما واجہ چارم بیت۔ چارم بیت۔ سوچی بچاری پنچمی کئے بو؟ پنچمی کئے؟ شما بوت واجہ۔ ہاں۔ گڑا چست کنی۔ الو، سلام مروارید۔ جوڑے ڈاڈے؟ منتوار۔ ایشان توار چیه؟ ہاں۔ بچکانه، توار من سنگتانه۔ یاتگم پہ ہمشمی لوگا۔ باز گلن چکو من تو۔ من ہم باز گلم۔ مروارید، من چہ درست منتواری کنگ لوٹیتے۔ من حیال ہمشان کٹتہ۔ باور کن۔ ہاں، راست گو، من صحیح بوتم چہ درستیں کارے کہ تو کتہ۔ ہاں۔ اشی کہ نودان تی چاتی کپتہ، تو رپتہ کمکت کرتہ، آئی دریارتہ۔ ہاں، من اش صحیح کتہ۔ پدا نودانی پت نماز سباہ درستیں مردمان گوشتہ کہ شمبل منی چک چہ مرگ رکینتہ۔ بچہ مروارید، اے نودانی رکینگ ہم خدا جان من راہ سرا ہشتہ۔ خدا دلانی مالک انت، زان کئی حیال چون انت۔ من حیال ہم پہ اے مردم ہزمت کتہ۔ شمبل، من گوشوں مردم گیشتر پہ من تئی دلساپی رایش داتہ۔ تی پت چون انت؟ بلے بگوشی ہاں، باشه کہ چو بوتہ من اول بوتگوں۔ بگوشی کہ من باند یاں تی رندہ ہاں۔ ہنو کہ شمبل رئیس شورا انت و لیبجاہی واجہ انت و خبرنگاری، من پت دگہ پچی من مہلیت کہ من بیاں؟ تو وت تیار کن دگہ، یہ دی خبر نکن۔ ہاں، ترا حمل جان دگہ زورونیاں۔ لوگ بیا شما واج نہ، باند من ترا گو دگہ۔ دگہ ای من شورای کٹک برابر بیوت شما یا ندرو۔ وش۔ اللہ میا۔ من گوشت کہ گوشی ڈاڈ بہ ڈاڈی ہمشی انت دگہ۔ مروچی ما رئیں سر وتی زندگی۔ بگوز، بگوز، تی لوگان ہنی من پچ کنم دون۔ واہ، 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 واہ۔ گلوں گل۔ انو منند کہ آپ بکن۔ کاکو۔ به به۔ نشتہ پہ سرا حمل، واہ حمل جون۔ گندے؟ وای آقا۔ دوار بے شما واش نبی۔ ہنو بچا ماحول دوار شمارا۔ گنچہ، حمل جان چارے۔ بابایی بچار، خوراکی کنے۔ آخ ندرون، کپتے پد بیا۔ بس گے۔ بلی۔ چیز بہ دگہ؟ نہ۔ بابا، من ترا نگو ہر وقت کپے وت بایدن چیز بہ؟ پد بی دگہ۔ آ، شاباش۔ بیا ندرو۔ ہر وقت وت چیز بہ ندرو۔ چو ای راہ گندے، ما شما باید برسر۔ برے ہمو برزا۔